فأقم وجهك للدين حنيفا فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون۔ نی وتی دیما پہ دینا تچک بدار یک رنگا۔ ہمش انت اللہ ءِ ہما فطرت کہ جوڑ کت انت مردم ہمئی سرا۔ اللہ ءِ جوڑ کتگیں بدل نہ بی۔ ہمش انت تچکیں دین، بلے گیشتریں مردم نزان انت۔ فطرت چونیا جوڑ کنگا گوشاں۔ و ادا مراد دین اسلام و توحید ایں کہ انسان ءِ پیدائش ہمئی سرا بی۔ و اے چیز ای فطرت ءِ تہا ہست ایں، بلے رندا ماحول ای سرا اثر کن۔ وئی سلامتیں فطرت وتی حقیقت ءِ سرا پشت نہ کپی۔ حدیث ءِ تہا کیت، چہ ابو ہریرہ رضی اللہ عنہ روایت ایں کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، ہر پیدا بیوکیں چک فطرت بزاں اسلام ءِ سرا پیداک بی۔ رندا آئی مات و پت آئی ءَ یہودی یا عیسائی یا مجوسی جوڑ کناں۔ صحیح البخاری، کتاب التفسیر، تفسیر سورۃ الروم۔ بزاں وتا ہمے فطرت ءِ سرا بدار ات کہ ایوکا ہمئی بندگی ءُ عبادت ءَ بکن ئے و گوں آئی ءَ شریدار جوڑ مہ کن ئے۔